Suivez-moi. Activité de langue et de communication. Pour situer une action. Action, pour situer une action dans le temps. Le passé, ou là le futur, ou là, d'accord, le présent. Voilà l'axe de temps qui montre les actions dans le temps. On utilise. Avant d'expliquer, pour situer cette jumla, elle est correcte dans l'orthographe. L'orthographe de la semaine. Pour, pour. C'est pas la traduction, d'accord. Regarde avant. دابا باش نجاوبوا حتى اصلا باش نفهموا مزيان وسهل التواصل كنجاوب على السؤال اللي طرح عليا جيب لي نشرب ماشي جيب لي ناكل داكور وقفي ماشي هي جلسي اتفقنا كنهضر مع احمد ماشي بحال ما كنهضر مع فاطمه ها لا كونجيغيزون كون سا il faut bien comprendre la question دوك اللي كاين شي واحد تتلقاو ذكي ماشي كاينش ذكي ما تيحفظش ولكن مركز مزيان وكيفهم السؤال مزيان تياخذ واحد 50% ديال لا ليكتور ديال لا كيسيون عاد كيجاوب داك الساعه واخا ما يكونش حافظ يقدر يجاوب كيلقاه في السؤال كيلقى الجواب وكاين اللي تبارك الله كيدير مجهود ويحفظ ويبريباري ولكن ما كيفهمش السؤال كيجاوب بديك سرعه البديهه لا سبونتانيتي وبالتالي ما تيلقاش لا ريبونس دونك نرجعوا للجمله ديالنا دونك بوغ شنو قلنا حنا قريناها قبيله قلنا بوغ هو سي بريبوزيسيون هو واحد الحرف الجر اذا هذاك حرف الجر شنو هي القاعده ديالو في اللغه الفرنسيه شنو تقول القاعده ديال حرف الجر في اللغه الفرنسيه كيكون الفعل اللي كيجي من وراها ما كيتصرفش فوالا جار مشروع الكروسه والعود ديالها ياك هذاك بور سيتويي هذاك سيتويي فعل علاش ما نصرفش اش من وراها فوالا قبل منه سويفي داكور افيك بريبوزيسيون سيتويي كوا باش كنحطوا واحد لاكسيون dans le temps inattend واش الباسي ولا لو بريزون ولا داكور لو فيتور كنستعملوا اش كنستعملوا دي مو اي دي اكسبرسيون شنو هما دي مو كلمات شكون هما الكلمات قلت لكم قبيله ملي قلنا مو هاد لو مو يقدر يكون فيرب يقدر يكون نون بروبر يقدر يكون نون كومون يقدر يكون هنايا عندنا فوالا برونون بيرسونيل يعني كوم جو تو il nous يقدر يكون برونون ديمونستراتيف بيان سو دو سويت دونك سا ديبون النوع ديال الجمله اللي عندنا حنايا دي مو اي دي زيكسبرسيون شنو هما لي زيكسبرسيون الجمل دونك التعابير هما دي زيكسبرسيون qui répondent à la question quand متى كون واش السيمانه الفايته ولا السيمانه اللي غادا تجي ولا دابا واش النهار اللي فات ولا النهار ديال غدا ولا دابا دونك هادو هما ملي كنطرحوا حنا داك لا كيسيون كون دون سو كالا كنجاوبوا على على داك السؤال باش كناخذوا واش الباسي ولا لو بريزون ولا لو فيتور دونك لا دات دو جور اي لور سا ديبون Le samedi dernier, hier, aujourd'hui, demain, à 8h, en 1967, récemment, et ainsi de suite. Donc, les mots les تعطاونا, il explique. مثلا في la conjugaison. غنقول أنا hier, regarde. غندير كلمة hier, وغنبقاو دايما في le verbe manger. وغنديرو حنا la pomme. وغنديرو مثال. أنا دايركم هذيك الفعل manger فاش غنصرفو. Passé récent. Hier, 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 passé composé. شوف يا الباسي composé يا l'imparfait يا le plus que parfait يا الباسي simple يا الباسي antérieur كندوق هنا ولكن من بعد غنخصوهم حنايا فهمتوا اذا كلمه ايار واش منين قلنا ايار خصنا داك نقدروا نصرفوه في الفيتور لا حيت ايار اش كتعني لينا ماضي ملي غنقول لا سيمين بروشين اوتوماتيكمون لو فيتور من الى فيتور سامبل صافي علاش فيتور سامبل قلنا حتى يكونوا عندنا جوج الافعال في المستقبل حتى هذا باش كنستعملوا داكور لو فيتور سامبل et le futur antérieur donc voilà هاد لي مو qui explique voilà la situation dans le temps ça dépend est-ce que le passé le présent ou bien le futur
8 août 1967 récemment. ETC. اش كتقرا هذه اتسيتيرا ها اتسيتيرا اش كتقرا لا واش رفيقي ها اكسيتيرا ما سمعت والو وي وي امل حمزه ها اكسيتيرا اك وي اتسيتيرا اتسيتيرا j'ai pas entendu Amina اتسيتيرا oui اتسيتيرا non non c'est pas اتسيتيرا oui Hind il a déjà dit toi moi اتسيتيرا hein اتسيتيرا etc. شي جابها خاطئه شوف regarde elle a dit que جبتها صحيحه متاكده من لا ريبونس ديالها ريبيتي كتقرا ب او تي اكسيتيرا الى اخره اكسبري انا قلت خليتكم تعاودوها دابا حنا نو سوم لا بور كوريجي حنا جينا هنا باش نصححو اتفقنا دونك كتقرا الى برون اش قلنا قبيله في اللغه اش قلنا على لا لونغ فرونسي شنو قلنا فيها حتى لا ليكتور داكور فيها لا ليكتور فيها ليكريتور فيها لا غرامير فيها لورتوغراف فيها لا كونجيغيزون et la prononcer etc. راكي اللي قالوها صحاح داكور etc. انا je vais partager déjà partagé avec vous je n'ai pas mademoiselle je n'ai pas révisé عقلت déjà partagéتها معكم vous cherchez oui dans le groupe l'année dernière d'accord voilà etc. des mots regarde des mots et des expressions qui représentent aux questions هذوك الكلمات ولا هذوك التعابير اللي كنستعملوهم او كيستيون في واحد الاسئله هنا اسئله دوبوي كومبيان دو طون متى يعني كومبيان دو طون متى لا سي ان اكزامبل il pleut depuis 4 jours il pleut c'est qui شكون هي اللي il pleut c'est la pluie et le verbe il a verbe هذيك البلو الانافيل شنو هو الانفينيتيف ديالو شنو هو الفعل في الاصل مزيانه ايوا فيليسيتاسيون لي عطيتي عليها سي لو فيرب بلوفوار شنو هو داك لو فيرب بلوفوار شنو هي بالعربيه هذاك لو فيرب تمطر بالعربيه بالفرنسيه سميتو بلوفوار ايوا الي كونجيغي السؤال اللي غنسول دابا ما ديطا ما عكس اش غنقولوا ليه est-ce qu'il est conjugué dans tous les pronoms personnels واش غنقولوا شوف ركع انتبهوا الله يرضي عليكم ودابا باش تصحوا هادو هما لي زيكسيبسيون ماشي تمطر فيهم خليها برافو سمعتي اش قالت لك S'agir aussi, c'est un verbe personnel, conjugué avec l'utilitaire. Attendez, après je vais prendre avec l'application. Donc pour l'exemple, il pleut depuis 4 jours. Donc c'est qui c'est un verbe, le verbe pleuvoir c'est un verbe, hein, c'est un verbe impersonnel. Mais la question, depuis combien de temps la pluie tombe? Combien de temps? La réponse, il pleut depuis 4 jours. Pendant combien de temps? Deuxième exemple, nous avons parlé de ton problème pendant toute la nuit. Nous avons parlé. Quel verbe et quel temps conjugué? Il a fait ou pas ça? Il a verbe. Conjugué dans le. Pourquoi? Parce qu'on a On a deux verbes. on a le verbe avoir Et le verbe avoir conjugué dans quel temps? présent. Conjuguez-moi le verbe avoir. Il y en a des autres. La réponse. Oui. C'est vrai. Il est conjugué dans le passé. Je vais gérer la fouille.
Elle est conjuguée dans le... Je suis sûre que c'est ça. Oui, madame. Elle est conjuguée au passé composé. Pourquoi? Parce qu'on a l'auxiliaire avoir au présent plus le participe passé. Le verbe parler. هذا هو l'auxiliaire avoir au présent. L'auxiliaire avoir. Je vais, tu vas, elle va, nous avons. Vous avez, ils ont, elles ont. Ça marche. Mais parler, le participe passé. Ou le participe passé, le verbe, le premier groupe se termine avec un à la fin. Ça fait. Donc, je vais jeter le passé composé, le présent. Le passé composé, le temps simple, le présent. Quand je dois le verbe, l'auxiliaire, quand ça va au présent. Ou quand on seulement le participe passé. Le participe passé, d'accord, surtout avoir. Ne change pas. Je vais vous dire le participe passé ne s'accorde pas. لا يتغير avec le sujet. ويكون عندنا جمع ولا مؤنث جمع مذكر ولا جمع مؤنث تيبقى عندنا هو هذاك ne s'accorde pas. Donc voilà deux temps problème pendant toute la nuit. Donc combien de temps? Voilà. Donc combien si toute la nuit? Troisième exemple, l'avion décollera dans un 4 heures. L'avion décollera dans un... Oui, le verbe et décollera. Bien de temps. Le verbe décollera. Comme j'ai dit Les autres, mademoiselle. Il y a un verbe. C'est là où le verbe fait le jumla. فين هو لو فيرب كيف طونجي شنو قلنا حنا باش كنعرفوا كنطرحوا السؤال وي لو فيرب دون سيت فراس فين هو الفيرب وفاش نصرفوا الا شنو فهمتي من الجمله لافيون ديكولغا دون ان 4 اور شنو غنفهموا مثلا من الجمله شنو فهمتوا من الجمله؟ الطائرة غادي تقلع وي طائرة شوف دابا الدارجة مزيان الطيارة طايرة 4 سوايع إلا قلنا طايرة ياك يعني طارت يعني فين؟ فاش؟ في الماضي في الماضي طارت راها في الماضي مي قلنا ديكولها شوف دابا انا باغيه نمشي انا عندي الفول غادي نسافر وبغيت نمشي نشوف واش غنوصل للمطار غنسولو مثلا في لا ريسبسيون غوكار لافيون باغ اكزومبل ديال كندا يقول لي لافيون ديكولغا يعني راه ما غادا تطير حتى لاش دونك 4 باقا ليها 4 سوايع عاد باش غادي تطير اذا يكون باقا ليها 4 سوايع فيتور سي با فيتور d'accord le futur simple vous avez compris oui donc non quand مثلا منين غنمشيو نحدوا داك لو فيرب est-ce qu'il est conjugué dans le futur ou bien le passé ou bien le présent le sens de la phrase المعنى ديال الجمله هو اللي كيحدد لينا le temps de la conjugaison c'est-à-dire conjugaison ديال les actions qu'est-ce que ça veut dire les actions اللي هما الافعال شنو هما les actions هما الافعال ça marche فيتور سامبل ديما كنخليو لوكسيليير ديكولي وكنزيدو ديك الار ديما ماشي لوكسيليير كنخليو شوف ملي كتطرح شي سؤال كلشي تستافدوا منه ريبيتي لا كيسيون قالنا كنخليو لو فيتور سامبل اشنو كنخليو مثلا عندنا لو فيرب مونجي دائما ناخذوا مثلا هذاك ليكزامبل اوكا لو فيرب مونجي هاد لو فيرب مونجي كيتقسم لينا لدو بارتي فيه جوج ديال لي بارتي شكون هما اش كيتسمى مونج مونجي تري بيان عندنا مونج وعندنا او ار هاد مونج شنو هي راديكال ياك وهاد او ار كتسمى تيرمينيزون دونك هذاك لو راديكال كيكون ثابت ها كونستون شنو هي ثابت كيبقى لينا كونستون شنو اللي كنغيروا حنا في لا كونجيغيزون سولمون تيرمينيزون ملي كيكون عندنا لانفينيتيف لو فيتور سامبل كنخليو لو فيرب كما هو ولكن فقط امتى غير في لو فيرب ديال لو بروميير جروب اللي كيتسالوا ب او ار كنخليو لو فيرب روغارد لو فيرب ها هو الشيء بنتي
إلا بغينا نحيدو لافيون مثلا لافيون بغينا نحيدوها شنو غنحطو في بلاصتها؟ إل Tu as déjà avancé de prendre l'ancienneté chez nous. ياك شكرا avec plaisir. Donc à la place شنو غنحطو هنا؟ ال. شنو هذوك نحاولوا ايفيتيهم. On a déjà pris la règle générale. Mais هذوك لي بشي بروب علاش غنديروا ال وماشي ال؟ parce que l'avion c'est un féminin. Donc هما دايرينها لينا خصنا نحترموها. دونك غنحيدوا لافيون غنقولوا ال ديكولغا. علاش قلتها؟ باش حيتاش لي تيرمينيزون ديال لو فيتور شنو هما عندنا؟ جو مثلا انا اللي غنطير اش غنقول؟ جو ديكولغا. شنو هو الاخر؟ Tu découleras S. Non, S. Il découlera A. Ou elle découlera A. Soit le mot d'accord, soit le mot NS. Nous découlerons. Découlerons. ONS. شنو هي؟ ماشي إي. RONS. بغيت نصحح. إمتاش كنديرو ديك إي؟ كون اللي كيكون عندنا لامبارفي ولا ما عندناش لامبارفي. Nous découlerons ONS. Vous découlerez EZ. Il découle grand. شنو غنديرو؟ ONT. دونك نكملوها عندنا جو داكور ولكن ديك اس كتبقى ها هي نيت هادو. هنا هادي اش كنزيدو عليها جو كنزيدو عليها اس tu كنزيدو عليها شنو هي؟ il ou bien elle ou non كنديرو او ان اس وديك او ار كتبقى دونك الانفينيتيف الاخرى غنزيدو لها او زد والاخرى غنزيدو لها او ان تي مي هذيك او ار كيبقى لو فيرب انفينيتيف mais seulement pour les verbes du premier groupe et seulement je vous répète هذوك les exceptions ركزوا عليهم et seulement pour les verbes réguliers. Qu'est-ce que ça veut dire madame les verbes réguliers? C'est-à-dire الافعال المنظمه بحال هاش بحال manger بحال chanter بحال sortir. لا ماشي دوزيام شوف اش قلت régulier. Qu'est-ce que ça veut dire régulier? Madame, sauf le verbe aller. لا ماشي الرومي ولكن les verbes مجموعة الأولى. les verbes réguliers الافعال المنظمه اش كنقصدوا بهم دابا نشوف ملي كنصرف لو فيرب مونجي شنو كنقول جو مونج tu manges il mange nous mangeons vous mangez elle mange امتاش لو فيرب مونجي صرفتو في البريزون ديال لانديكاتيف ملي غنقول الي شوفوا هو سميتو الي ياك اش غنقول ليه غنقول جو هو سميتو الي واش غنقول هو سميتو الي وغنقول ليه جو في في البريزون دو لانديكاتيف هو سميتو الي وكنقول جو في tu vas elle va nous allons vous allez elles vont اذا هذا فعل منظم aller دابا هاد مونجي كيتسمى فيرب ريغوليي ولكن لو فيرب aller كيتسمى فيرب اي غنزيد عليها واحد الار هاد ريغوليي غنزيد عليها واحد الار اخرى ريغوليي غير منظم علاش غير منظم يعني ما كيحترمش لينا الغاديكال والتيرمينيزون في لا كونجيغيزون دابا شرحت كومون دي دون اون ميثود كومون جينيرال مي ابري اون سي با كل حاجه خناخذوها بوحديتها ديتاي مي هذا سا ديبون فوالا لا فراز ولا لا كيسيون كو جو فو بوزي ابري اون اكسبليك شاك فوالا لوسون سا ديبون لو سونس ديالو اسكو دو لا كونجيغيزون بيان دو لا غرامير او بيان دو l'orthographe. Pas de question, oui. Moi, avec plaisir. Non, avec plaisir, pas de problème. دابا هذيك او ان تي